دامو قالوا نرو زبل تقرنيو قدامي واي واي ود تبعتاي كونكي كدرفي تدليدو الزنقال انتو حستو زلوم كبدا خزا قصلو فيديوهات ناي لمو مربات حميتي بكان اليوم كسب مودة تخطكاتاتولوني بخبر عدمكم سلام فتوات تخطتل تحميتي بشانل حجوين كمودرو ازانا قاعتن فيديوهات مس افزي يخدون نحبوش كومنت تسحيزلكم مزي الله سناي مكتتال ذا فيديو قد مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا ارغاغصو حبوش سي اغرخه اكيب كمصيخا يوم كغفاچلوخا زي صغوممسي بعلخا اغرخه حاف كتبللو لولتي دروس اغرا غفچلا مصيا تمالا حبوش كاب كومنت يغفاچلوالو انا حفهم كا كومنت لقم بيل حيزلكم مصيا لهو تا فيديو مرايوا كومنت كم ببركم واي واي يا خليه توبه نبلي حياك واي واي قلنا لبنونا هذاك حياك واي واي عيا ولا سايق السر هاي الرسل من العيون ايا ولد سايه واي نعخستم مرأيه واي ايا ولد سايه واي حمخشتاك استمر اي ايا ولد سايه واي نعقد رأيه واي نعقد رأيه واي بيلا قنيس حجخا كأتوا مالت ديو حاتي قال شيء بجدية هذه لول مسيلات الناس دنجي سانيرة نساي كانت أيا ولد سأيه أهاي نعلب سر أيه أهاي حبوش جن الزناي مفحر كألتكم سي أب مريت تزخون كندي معدنات في حركم موصاهم مالتكوي اسكا حجخا نيميا زراي مع اساس زربوتي ندي في حرم فها حرم امتيام لو تا فيديو مرايوا كومنت كم بقولكم ود تبعتاي كونكي كدرفي تدليدو تايتلمالو راح طعم درفي ياخذ Okay. 1,000 years later. نسخة خطقصلي نحنا دما خنقاصل اي نخلاتنا خحيسي كي تقصل دا نمن كنهبدا ديس وغني قال عدنا ند محرته طراي الى خلا وعلى املاح كل ما يصنحلنا كمزي لا انترفيو غيرا خمزنا برسي من ذكروا مالتي حجي ليش انت يرغري منالي كل يفصمالو كالئ زبلتن تلخا امصولنا حليفنا خنصنح حبش جن تنسما معسي كالئ مغبرنا كابي امصيهم مزحجي جن زرعي كيكون زدرف زلدا ابو اخي كون منالبات الرجاجيسنا ينسى فرتن دي خدا قد دامتي اخلنا زلا كان زلنا بالكن ده حدثكي
إذا حفتنا بزعبا فران فرنة تزربلا حبش كاب كومنت قلبلو والو أنا خا كومنت لغم بلحز لكم مسير لكم تا فيديو مرأيوه كومنت كم بقولكم شحن سامانين موفي ريحة شحن سامانين سفارة يا فارا خميدو نعرف فارا خميدو I don't know فارا دامو قرو نرو زبل تقرنيو قدامي غيرو نيرو تيلو فاراي قرو نرو زبل and كلاي كاني فارا خاني نقول تسيو بقى قعد كجا فرفر قال زفوتو نقول بقى كجا فرفر جو كجا فرفر تسكبلي كجا فرفر اوكي هراي كجا فرفر غيرو نيرو اوكي and كرانو قيرو معلتاوي كرانو قير زي كل براند زي ملسكا توتا قال شبت قال زبزح 10 بقى اكلادنو ستايل سي براند زي كونه بقى براند شبت هي شبت مو دحمادي ابغزا طاي كونه لو شبت دق شبت ودي وخيدي يبلون 10 اب دق زوصت هينا 10 يدبال 10 ማለት فارا ማለት 10 ማለት ከም ዘም ደቅ ጋሽ ባርካ ምሽ اب دق شبت يرم هودو قصرها شبت يرم هودو حج شبت اب غزان اب دقن አይገበረኒ እዚያ ግን ጽቦት ይኮነት ነው ኦኬ ሓደ መጀመርታ ኣብ ናይ ወድ ጋሽ ክደልኺ ካላይ ብዙ ቆጽረፍ ካህል ገብ የደላው ኖ ሱዳንን ዝህጊና ማሳሰልካ ኒ ጋሽ ባርካ ንምህራም ባግደፍባ ዋ ከም ኩሉ ናይ ፈራ ኣብ ኣኽን ጸባራ ሪኤ ብልጭ ልልካ ኡይ أنا كأجا أحب معته فرع مالدي كان صباح باني جمر أنا زقرمني فرع له خصرف كله بالطعمية زقرم علم جن صوارع نخل دسيرة تتغير الله فرع خبل جن كسكف مش سخف كف لك قفف لك واي وردت انا كجا فرفر قعدت نغه زفتو كلاي شبط يري زوص فارع مالت ديكو تفلطنا اخي تخون جن ناي كامبالا كلهم فراتاتيم شبط ترير زوص يا بسنكخي شبطي كغير ملسالو نغزا ما غير كمسا اي تدكمي بحصيرو دغا يفرا بدنا خنعرف براند زي تخدني الكل يزربو سانغنزب فرا تخينا مالك اتا باذن يسمع فرا لومي بعيني رئيا هو اما حجرو فرا خيب بهاليله نغوتس كاولا خبلع كينت كجا حمد كغور امر هو قدم حجي زي تردأتني فرا مسكري باري يا حجي 10 لو بلكي نسخجن 20 يا اخي داب بالهيله فرا نجزأ نفسه تنتنا خيبان كله زل حكي مس نفسه خلى لي كان كله اما نعين ديرا حمد جيراتني انا سفارة تحشني كومو تخوينو فرب بلني توالي سامي فرا انت كم زنا يا باقي كبدحري تبقي سدو نهيره مصيح بچع كبلا جنبار حمحم بنفس ابنت جرات مهر ابنتاوي تفاري براكتيكال تريك فري زين امبرك قጫዝ ፎቲ ይፈራት ብልስ ቅጫዝ ጸል ፍጡር አለ ዲ ስእነት ነይር ወኸይ ከውን ጀማዓ አጸሪና ረኪ ፈረ ሙኻንኪ ባዕለኸ ነየርክና ብዙ ኾነ
قعدكم قرصو فارا خيت بهالو خيت قرفو قعد كا نقهو يزبل عجب مسحب الشيء تسحق انت لهم نزا فيديو لايك قبروا نزا channel حدثت زهونكم كا سبسكرايب قبروا نخيط مدبنا نقصل جايس إذن جبعت قلعو أبرخا وزين بينا نتشفر اللوا حبش كاب كومنت صحف لنا اللو تا فيديو مرأيوه كومنت كم بقولكم إذا أنا ما تاريخاً كيرسع أبينس كخت صحافة اللوانوا كرسع يبلن كلن أبز سدد زلوا قرلس نزي أن ينزل مثلا نيران حجي سبزر بشا زلوا كم زنيرانين دحر سبز بس زلوا بصفوف تغميت خصنا حلو دحر كيك حدانا كيك حدا بعد 9 سي الرقصان أوادقان نايتخالتن أنتي كوينس كي يحرق الله حجي سئلك تيزحرق نيرك مسأنن دو ني عليك اسكا سرحلنا كنصبينا إيمو بيزاخا عماويلك حازلنا مجمرس مزمور لين كزمر إلى نيره كاوسي حماس إيموغن بطعم يخسر له مخنياتو عماويلو تيك توك جميرا ناتكنسي دحان مخالنا يو إذا تقر زلاجن تايكوينا يتدرف زلابا ولكن كم سبا دير أخذ فلن أنس سمع لكن اللخو حميقنا يرأيو أبز مسجن فليز بلا غربا إذا نحواتي جلس وأنا معلتي امباركس فتوات تخطات تحمي تيب channel نلوم زدالهم مدبات إذا مستعذبكم ميم نيرم عجيبكم من تزناقعهم من تكونوا تصفى يقبر امباركس نلوم إذا سحقتكم دس زبالتكم كومنت أب كومنت صحفو دس زبالتكم كومنت أب كومنت صحفو سسنايو